والناخب الوطني وصلتنا بعض التصريحات التي تفند ذلك، نتابعها سويا. Après que sur le plan technique, il y ait d'autres problèmes à résoudre, ça on en est tous conscients et justement c'est aussi la preuve que ce sont des joueurs qui sont responsables et qui donneront, j'espère, la réponse mardi. لا كاين والو والله كاين والو. الانترنت الناس يهضروا بزاف pour rien. Non, alhamdoulilah, comme j'ai dit, Djabo, Soudani, wallah, ils ont été exemplaires, c'est dur pour eux de pas jouer. C'est normal qu'ils soient déçus après le match, mais une fois qu'on est à l'hôtel, wallah, كلشي normal. دوك راك تشوف ناس قاعده في الدار ويكتبوا برك ويهضروا برك، والناس اللي قريبه لينا يشوفوا بلي رانا نونطيو نورمال وحنا رانا خاوه عائله واحده، عندنا كما يقولوا ميسيون جينا على جالها ان شاء الله باش نفرحوا الشعب تاعنا. والله ما كاين والو، او مجيد قدامنا خونا الكبير ومام هلال ثاني صاحبنا، كاين والو. نظن عندنا ماتش صعيب، نقول للناس هذو يخلونا نخدموا ترونكيل. لا بريفاكتور حاجه ما كاينش والله، بركم ما يكبروا. بيان سير واحد ما يلعبش، بيان سير واحد يحوس يلعب، هذه حاجه باينه. مليحه الجروب مليحه دروك، واحد ما جاش حواس هنا بيان سير، واحد صافي كما يقول لك مليحه المنتخب، واحد يحب يلعب، هذه حاجه باينه. دونك اللي ما يحبش يلعب ما عندوش قلب، هذا سما اي جوار اي واحد يتمنى باش يلعب باش تعطي البلوس للمنتخب الوطني، هذه حاجه باينه. مي كما يقول لك بيان سير هذه بلا ما واحد يفوت لي ليميت، بلا واحد يباسي لي ليميت، هذه حاجه باينه. مي كما قلت لك قلت كان مانيش تاع مشاكل خويا، تبليسيت قدر الله ما شاء فعل خويا. كاين 23 جوار الحمد لله. البلوز امبورطون كون سكاليفيهم بعد بروشان ماتش ان شاء الله ربي يعمل التاويل ان شاء الله. اذا الحاله مطمئنه برك اصابه الحمد لله. ولم يقولوا بلي الاصابه هذه اللي كانت عنده ما كانتش عندي قبل الماتش، هذه الاصابه ماشي هذه الاصابه اللي كانت عندي في بعد المقابله تاع جنوب افريقيا، هذه اصابه واحده اخرى. باسكو في الماتش تاع غانا دخلت بدون اصابه، ما كانت عندي حتى اصابه. الحمد لله هكذا ولا اكثر. ربي يجيب الخير ان شاء الله. Il y a des gens qui disent que il y a des problèmes dans le groupe et tout. Qu'est-ce que vous pensez de ça, des rumeurs? C'est pas vrai. Il n'y a rien du tout. Nous, alhamdoulilah, on est bien. On a un match très important à jouer, Inch'Allah, mardi. Il y a zéro problème. Merci. Et pour le troisième match, qu'est-ce que vous disiez au public algérien? Vous attend avec impatience? Qu'on va tout donner comme d'habitude, Inch'Allah, et puis on verra ce que ça va donner. Le Ghana, on a perdu, mais je pense qu'on a quand même tout donné. On a perdu à la fin, mais bon. Nous, on reste soudés, concentrés sur le match, on ne fait pas attention à ce qui peut se dire à l'extérieur.